Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا auto-évaluation numéro 4 اللي عندنا في la page 37. نشوفوا les textes ديالنا نقراوهم نفهموهم après ندوزو les questions. شوفوا le texte numéro 1 des couples d'animaux يعني أزواج من الحيوانات. Jucher sur une branche. Jucher sur une branche يعني يجلس عاليا فوق غصن شجرة. Un hibou يعني واحد البومة جالسة الفوق الشجرة converse avec un taureau allongé au pied de l'arbre وكتهضر مع واحد الثور ناعس لتحت في الأرض تحت منها في الشجرة وكتهضر معاه كيتهاودو. Le taureau lui fait part de ses problèmes conjugaux والثور يعني كيشارك مع هاد البومة كيشارك معها المشاكل الزوجية ديالو. قال له moi ma femme elle est vache. قال له أنا مرتي elle est vache يعني بقرة. Et la tienne ou ديالك. Le hibou lui répond جاوبو البومة tu n'as pas de chance la mienne est chouette. قال له ما عندكش الحظ أنا la mienne est chouette ولا chouette هي la femelle ديال البومة كاين le hibou et la chouette. d'accord. دابا هاد لو طوغو هادي سي اون استوار دغول يعني قصه مضحكه. يعني هاد لو طوغو كيقول لهاد البومه قال له زعما كيشكي عليه المشاكل ديالو قال له ما فام اليفاش. اليفاش هنايا عندها دو يعني هاد لافاش هنا عندها جوج معاني ولكن هنا ما كيقصدش بها مرتي بقره كيقصد بها مرتي بقره زعما الي ميشونط. كنقولوا اون فام اليفاش شي مرة كتكون قبيحه ميشونط كنقولوا لها سي اون فام فاش ولا اليفاش يعني قبيحه. هو قال له هنا انا مرتي بقره هو قال له هاد لو ايبو قال له انت ما عندكش الزهر انا مرتي شويت. فهمتي دابا حسبتو كيقول له انا مرتي بقره قال له انا مرتي اي شويت. داكوغ. هذا هو يعني الشيء المضحك في هذه القصه. داكوغ. الشيء المضحك في هذه القصه هو ان لو دوبل سونس دو مو فاش اي دو مو شويت. هنا فاش نقدروا نقولوا لها لا فيميل دو طوغو يعني الانثى ديال الثور وكذلك كنقولوا اون الي فاش يعني الي ميشونط. هنايا شويت نقدروا نقصدوا بها لا فيميل دو ايبو اي اون فام شويت يعني اون فام بيل. داكوغ يعني زوينه. Le texte numéro B, le chat sauveteur. Le chat sauveteur هو القط المنقذ. Un jour, un alpiniste hongrois يعني واحد المتسلق هنغاري متسلق الجبال alpiniste متسلق الجبال fait en solitaire une randonnée dans les Alpes suisses. يعني كيدير بوحديتو واحد الجولة واحد الرحلة في جبال الألب سويسرية. Il raconte ويحكي لنا La pente de la montagne était raide. يعني المنحدر والانحدار ديال الجبل كان يعني صعيب وقاسي. Et parsemé de pierres يعني مملوء بالحجارة. يعني parsemé يعني الحجارة منتشرة فيه. J'étais sur le point de m'arrêter pour déjeuner. يعني قال له كنت على وشك باش نوقف ونتغدى. Quand tout à coup وعند يعني فجأة mon pied a buté sur une pierre. يعني رجلي تعثرات في واحد الحجرة. aussitôt وفي الحال j'ai ressenti une violente douleur. وفي الحال أحسست بألم يعني قاسي وعنيف. j'ai pensé immédiatement que je venais de me fouler la cheville. يعني فكرت يعني immédiatement يعني ديك الساعة sur place باللي راني يعني تلوات لي رجلي الكاحل ديالي تلوالي. je réalisais alors أدركت إذن que je m'étais perdu يعني بأنني صافي تلفت وضعت في ديك الجبال. que j'avais oublié mon téléphone portable بأنه نسى التليفون ديالو المحمول. et personne dans les environs حتى واحد ما كاين في ديك النواحي اللي زعما اللي يساعدو وداكشي. je commençais peu à peu à m'inquiéter وبديت شويه بشويه كنتقلق. subitement فجأة surgit يعني ظهر وخرج je ne sais d'où ما عرفتش منين un gros chat noir et blanc
يعني فجأة خرج واحد القط كبير، ما عرفوش منين خرج، واحد القط كبير فيه الكحل والبيض. se dirige sur moi يعني كيتجه لعندي. puis ثم il se met à décrire des cercles tout autour de moi. شويه بدا كيدير هكا، يعني هذاك طايح في الارض رجلو تلواتلو، وهذاك القط بدا كيدور عليه بحال هكا. il se met à décrire des cercles autour de moi يعني كيدور عليه ponctuant chaque passage d'un miaou. يعني وكل مره في كل مشهد ولا في كل دوره كيدور كيغوت كيدير داك مياو. d'abord faible في الاول كيكون داك الصوت ضعيف، puis de plus en plus pressant، وشويه كيبدا كيجهد في ديك الصوت ديالو. j'ai compris alors que le chat cherchait à me dire quelque chose. وفهمت بان ديك القط يعني كيقلب باش كيبغى يقول له شي حاجه. واخيرا finalement je me suis levée avec difficulté. وشويه يعني بقيت كنوقف بصعوبه، حاول بانه يوقف. aussitôt وفي الحال le chat s'est placé devant moi يعني القط جا يعني قدامي. et la queue dressée وديك la queue ديالو يعني الذيل ديالو dressé يعني موقف الذيل ديالو. il a amorcé fièrement la descente de la montagne يعني واستعد يعني باش fièrement يعني بفخر باش يهبط ديك الهبطه ديال الجبل. en se retournant مرة كيدور يشوف واش تابعو ولا لا. en se retournant de temps à autre comme s'il voulait s'assurer que je le suivais. قالك هابط في ديك المنحدر ومرة كيدور كيشوف ديك الراجل واش تابعو ولا ما تابعوش. كلوبون هي يعني كيعرج يعني ديك الراجل en boitant يعني تابعوه هو كيعرج برجلو حيت راها تلوات له رجلو. يعني en boitant je l'ai donc accompagné يعني رافقته واخا انا كنعرج برجلي. je souffrais يعني عانيت من الالم ديال الرجل. heureusement لحسن الحظ une heure après ساعة من بعد، ساعة ديال الطريق nous sommes arrivés à une auberge يعني وصلنا لواحد الفندق. j'ai appris plus tard que mon sauveur وفهمت من بعد بأن المنقذ ديالي appartenait au couple propriétaire de l'auberge بأن داك القط اللي نقدو راه هو القط ديال داك أصحاب الفندق. داكوغ ديك لو كوبل يعني الزوج والزوجة، ديك الرجل والمرأة اللي يعني أصحاب داك الفندق، داك القط راه هو ديالهم. داكوغ هذا هو لو تكست ديالنا الجاوج. ندوزو دابا لي كيستيون. شوفوا لا بروميير كيستيون. explique نشوفوا بعدا لا بروميير كيستيون هي هنايا نسيناها. ها هي lequel de ces deux textes est une histoire drôle يعني شكون نص من هاد الجوج اللي هو قصه مضحكه، واش التكست ا ولا تكست بي. بيان سور لو تكست ا. داكوغ اللي كيعاودنا القصه ديال داك التاور مع البومه اللي قال له انا مرتي بقره، قال له انت ما عندكش الحظ انا مرتي بومه. داكوغ هذه هي هذا هو لو تكست كي درول ou bien l'histoire اللي فيه كي درول هو لو تكست ا. نشوفوا هنايا explique pourquoi cette histoire est drôle en relevant deux jeux de mots en les expliquant. غادي تقولنا علاش هاد القصه مضحكه وغادي تستخرج داك لي جو دو مو، ديك اللعب بالكلمات اللي في لو تكست وانت كتشرحهم. كما ديجا قلنا بان لي جو دو مو اللي كاينين في لو تكست هما يعني porte sur le double sens des mots vache et chouette. يعني اللعب بالكلمات هنا يعني يقع على البقرة والشوات والبومة. داكوغ هنا من جاي داك لو كوتي درول، حيت فاش قلنا عندها دو سونس، عندها بقرة وعندها اون فام فاش يعني اون فام ميشونت. شوات كذلك كتعني لنا لا فيميل ديال الهيبو، وكذلك اون شوات يعني اون فام شوات يعني اون فام جونتي اي بيل. داكوغ يعني لو جو دو مو porte sur le mot vache et chouette. هذا هو اللي غادي نكتبو. داكوغ ها هي لا ريبونس. Les deux jeux de mots portent sur le double sens de vache et chouette.
La vache est la femelle du taureau, mais désigne aussi une personne méchante. La chouette désigne une personne belle et gentille. La troisième question, recopie les extraits suivants du texte B à la bonne place. يعني هادو راحنا واخدينهم يعني من لو تكست بي غادي نديرهم في الاماكن ديالهم المناسبه. جيتي سور لو بوين دو ماريتي يعني كنت على وشك يعني التوقف. كلوبان كلوبون يعني قلنا اون بواتون كتعني. جو لي دونك اكومبانيي يعني هذه التكمله ديالها رافقته وانا كنعرج. il se met à décrire يعني بدا كيرسم ولا هكا كيدور. هنايا ديكريغ جايه ما جايش بالمعنى ديالها il se met à décrire يعني بدا كيوصف عليه دوائر، لا يعني بدا كيدور عليه. une heure après nous sommes arrivés ساعة من بعد وصلنا. يعني هادو كل وحده غنديروها في المكان المناسب. غنقولوا شنو العباره اللي كتعبرنا على لاكسيون vient d'être accompli. يعني شنو هي يعني الفعل اللي يلاه vient d'être accompli يلاه سالا. شنو هي une heure après nous sommes arrivés. d'accord يلاه تسالات هاد l'action elle est accomplie صافي سالات. غادي نكتبو هنايا une heure après nous sommes arrivés. M l'action B est à son début. يعني l'action اللي راها عاد في البداية ديالها عاد بدات l'action عاد بدات هي il se met à décrire يعني بدا كيدور كيرسم. il se met à décrire ماشي كيرسم يعني بالمعنى ديال الرسم. il se met à décrire des cercles يعني بدا كيدور كيشكل يعني حلقات ودوائر حوله. l'action C est en cours d'accomplissement. شنو هي يعني الفعل اللي في طور الإنجاز en cours d'accomplissement اللي هو هذا كلوبان كلوبون جو لي accompagné يعني رافقته. d'accord غادي نديرو كلوبان كلوبون clopin clopin je l'ai donc accompagné. l'action D est sur le point de se produire يعني على وشك يعني باش توقع. شنو هي الحركه ولا الفعل اللي على وشك الحصول؟ هي j'étais sur le point. هاد العباره كتعني على وشك. هاي هنا j'étais sur le point de m'arrêter. صافي m'arrêter. كنت على وشك التوقف. j'étais sur le point de m'arrêter. نشوفوا دابا question numéro 4. recopie les mots. ياك recopie les mots du texte B à la bonne place. j'ai ressenti aussitôt, peu à peu, à buter, je souffrais, surgis, fièrement, immédiatement. دابا هاد لي زيكسبرسيون هادو غادي نديروهم في المكان ديالهم مناسب. غادي نديرو لو فيرب كي انديك اون اكسيون بونكتويل. شنو ديجا شفنا قلنا لاكسيون بونكتويل هي داك يعني داك الفعل اللي دغيا كيدوز. مومونتي يعني لحظي. و كونتيني لاكسيون كونتيني يعني كيدور دون لو طون اللي كتاخد واحد الوقت. داكوغ دابا هنايا شنو هما لي زاكسيون بونكتويل هنايا كتكون المده ديالهم قصيره. جي رسونتي يعني احسستو كنحس. ياك
aussitôt هذا ماشي verbe هنا طالبين لنا دي verbe هذا c'est un adverbe peu à peu abuter حنا نشوفو غير لي verbe دابا abuter abuter تا هو il indique une action يعني تعثرت يعني دغيا كتعثر وكطيح يعني مكتبقاش كتاخد لك واحد المده داكوغ abuter je souffrais كياخد وقت المعاناة يعني تقدر تعاني لمده طويله surgit يعني شي حاجه فجأة كتخرج surgit دغيا كتبان donc c'est un verbe qui indique une action ponctuelle surgit fièrement هذا c'est un adverbe immédiatement aussi les verbes indiquant une action continue دابا غنشوفوا الافعال اللي كيعبروا لنا على واحد الفعل يعني كيدور كياخد الوقت غادي نديرو كاين je souffrais d'accord abuter je souffrais صافي هادشي اللي عندنا هنايا adverbe indiquant une action continue كاين واحد لو فيرب اخر هنايا بالحق هما ما كاتبينهناش هنايا ديال سميتو je suis resté شتي je suis resté indique une action continue ولكن هما ما كاتبينهناش في هاد لي propositions هادو adverbe indiquant une action continue دابا les adverbes بحال fièrement peu à peu يعني شويه بشويه et peu à peu les adverbes indiquant une action ponctuelle يعني شي حاجه دغيا aussitôt في الحال و immédiatement فجأة داكوغ immédiatement يعني في الحال حتى هما يعني عندهم نفس المعنى تقريبا يعني كيعنيو شي حاجه مزروبه aussitôt et immédiatement immédiatement